ድምጽ ፖሊስ ኤርትራ ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቃን ቅድሚ ቀትሪ ዝቀርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። بريديان ساتلايتن مدبنا أم كتال اتركوبو كبران سماعت دمت بوليس إرترا كمي كنيخم لمون كم وترو سمناو مدباتنا نفلم لنا أمو هاد مساهم سنح موسى كداني بزينا بوليس كنجمر سلام كميت أونيوز خبركم تخطط الدريمز بوليس إيرترا نلوم استدلوا صمناوي هاجراون زينات بوليس حزنا لكم كريمنا لنا كسفت مدبنا مسنا تحبروا بخبرنا عدنكو مساهم تنحاول تعمي فلما أرستاتهم كي لحكيم تمثلوا كتال أنا تحت قيراتهم أبصر كاب جبات وفيروس أنا حتى قيدهم بقتلت حن تحت المزدر طورو 3 كسوسات يغيرون حبرات إمارات عرب دنمارك نزغلبت اللحتهم استلام بريطانيا وقيود نتيجاتهم بوليس بنجاب بقداي قتل سنة أوباوي 3 طرطرات كم زغيلة أفليتهم أرسل زينة وتكاتل زيهم كبرى سماعتنا نبزرزرهم أبزوا دوب عدتات ترى أمني كده فلاسي سمع سمن عد باندون كلهم بمنقصاص ملمست أكلات كان عند حقن جماعتن زلهم سبات كحوز خلق إلى تمثيله بمثلال 30 كلتن شحن 500 نقفاز من زعة طرطر أفتحت غير مدبر بوليس دوار وخمسة حلاف مرمرة جبنت مدبر أبرها اللي في ساعتين دمت بوليس حبيرهم طرطر أبراهام هاي لمزجوبة سوالنا بار محدار جوداي فاس مرام وهانز حبرت حلافيم نتفازلين زيت سمسمن زيت أبو سلان حواويس زدالو قبات بالسفلالي حبرتات أملاخيعو ناتك حمام كبيريوم ناتك دحانيو وزتنا بلب بعينة حبر بمها بيتالو منبارو أرديوم طرطر بتمساسال أجواب النبرت شمون تعدتات نزوباتات من دفران امن حيلنا أتاليلهم 50 كلتن شحن 600 نقفا دحر موسادم بصفتو مجبن أب أقلقلات ما أسرتن تحدثن عبد خالات أسيرو تسنح كوينهم مدبر بوليس دوار بخا بزب دحر زقربول تمساسل ترعنات كابت بيت ما أسرت سحيبو قداي 5 أريو تحالف مرمرة جبن زنتر أم وداتا مدبر بوليس دوار بام حزب قداي متالل تخابز قورو ماريتا وامنتات حراب مخان حماماتنا هوسبيتالاتن ما أكلات عنان بمخارك فوز سلابيم بتماساسل أجواب طرطرات تاليلنا زبل سبات نتدالو دما نا مدبر بوليس قريبون كملكتو تقويعهم إسران 3 عمز علمي مسرت هابتم بسرق هاب جبات ترتيرو أب تحت قيد مدبر بوليس عدق يحمتها وتحبيرهم حلاف مرمرة قبل مدبر بوليس عدق يح هابتم كحسو 5 قلتهم طرطر أم موافر أوتوبس عدق يح كاب جبا 1500 أفخسر كليو مكتال بوليس تتحيزهم كاب حزب بزقربوا لهم طرعنات أم موافر أوتوبس قبنا السرق بترقاقام 5 قاتم سحبرت حلافيم بوليس عدق يح أولاتو أوافيرو قبرو دحرت أنحأتهم مكتال طرطر كم ستحز حبيرهم مدبر بوليس عاد غي حمود داتم أبصر كخاب جباس توافر سبات نتقدك تهواخن شللتنا تنتقعت مزميزهم سلسركم حزب خبابي خستبهل نسترطرهم دما بتكرنت كاتاتولو من كقالو عمن اتحساسيبهم زينات بوليس وشتا هاجرهم كتكاتاتولو صنيحون كبرى سمعتنا صعب اهجراو زينا بوليس بوليس كونغو غانا اب اهم برونم سباله كبابيم قبل الحنت قال 15 عامت ناي سخيده جبن قتلت فصمت خم زغون طرطرم 3 سبات كم زغيده افليتم مكتل ازاز بوليس كونغو غودوين اهيان يوم مس حلافه زبا وركبات بوليس زوا بحبارا بزهبو مغلتيم تنكن درخيتنا يتجبن من تصر قبل طرطرات عتم مرمراي كيد كم زل حبيرهم
ንሶም ኣብዛሃቦ ተወሳኺ መግለጺ ሬሳ ግዳይ ብ8 መስከረም 2022 ኣብ ረጂና ሳርፎ ዝተባሃለ ከባቢ ዞባ ኣብ ጣሻ ተደርቢ ከም ዝጸንሐ ፍሊጦም ብዘይካዚ እቶም መኮንናት ፖሊስ ናይ ላቦራቶሪ ኪላታት ኣብ ቦታ ፍጻመ ገበን ተረኺቦም ፎረንሲካዊ ምርመራታት ምክያዶምን ስነፍልጠታዊ መርትዖታት ንምርካብ ሬሳ ግዳይ ናይ ድሕረ ሞት ምርመራ ማለት ፖስት ሞርተም ኣብቲ ከባቢ ናብ ዝርከብ ሆስፒታል መልኣኹን ገሊጾም ስድራ ግዳይ ብሰንኪ ዝፍጻሜ ኣብ ከቢድ ነውጽ ከም ዘለዉ ዝገለጸ ኣዛዚ ፖሊስ ዞባ ኣብዚ ሕጂ እዋን ስነ ልቦናውን ካልእ ሓገዛት ይግበረሎም ከም ዘሎ ሓቢሮም ዴንማርክ ከፍሎ ዝግብኦ 1.7 ቢልዮን ዩሮ ብዘይ ምኽፋሉ ንእትኸሶም ኣብ ትሕቲ ቀይዲ ፖሊስ ዱባይ ዝርከብ ብሪጣንያዊ ኣውፋሪ ከተረክባ ንሕቡራት ኢማራት ዓረብ ዝቐረበት ላሕቶም ቤት ፍርዲ ዱባይ ከም ዝነፀጎ ኬርፒ ሂልማን ዝተባሃለ ጠበቓ ክሱስ ንማዕከን ዜና ኣጃንስ ፍራንስ ፕረስ ገሊጹም እቲ ሓበሬታ ወሲኹ ከም ዘነፅሮ እዚ ሳንጃይ ሻህ ዝስሙ ተደላይም ብጠለብ ዴንማርክ ኣብ ወርሒ ሰነ 2022 ብፖሊስ ዱባይ ክቕየድ ከም ዝኽኣለ እዩ ዝፍለጥ መሰረት ማዕከን ዜና ኣጃንስ ፍራንስ ፕረስ ሻህ ንዝቐረበሉ ክሲ ብምንጻቅ ንጹሄ ብምባል ክምጉት እንከሎም ጠበቑ ድማ ተኸሲ ብብቑዕ ምርትዖታት ዘይተደገፈ ብምዃኑ ዴንማርክ ዘቕረበቱ ሕቶ ምስትላም ቅዩር ተቐባልነት ከም ዘይረኸበ እዩ ዝረድእ እዚ ኣብ ጽላት ንግዲ ፋይናንስ ዝነጥፍ ብሪጣንያዊ ኣውፋሩ ምዃኑ ዝተገልጸ ሻህ ኣብ ዱባይ ክቕየድ ዝኽኣለ ብመሰረት ክልቲአን ሃገራት ኣብ ወርሒ መጋቢት 2022 ዝኣተውኦ ውዕል ምስትላም ገበነኛታት ከም ዝኾነ እዩ ፖሊስ ሕቡራት ኢማራት ዓረብ ዝሕብር ናይ መወዳእታ ዜና ፖሊስ ፑንጃብ ህንዲ ምስ ዝተፈላለዩ ኣካላት ኣኽበርቲ ጸጥታ ሃገር ተሓባቢሩ ብዘካየደዎ ፍሪም ብጉዳይ ቅትለት ናይቲ መወዳእታ ወርሒ ግንቦት 2022 ብዝተተኮሰሉ ጢት ህይወቱ ዝተኣነ ድምፃዊ ሼድሁ ሞስዋላ ብዝተኣሳሰር ኢድ ከም ዘለዎም ዝገለጾም 3 ጥርጡራት ከም ዝቐየደ ኣፍሊጡ ሰበስልጣን ጸጥታ ፑንጃብ ብዛዕባ እቲ ጉዳይ መልኪቶም ኣብ ዝሃብዎ ሓበሬታ ምስ ጉጅለታት ገበን ጥቡቕ ምትእስሳር ከም ዘለዎን ዝገለጹም ዲፓክ ኣልያስ ሙንዲ ዝተባሃለ ጥርጡር ብቅትለት ዝድምፃዊ ቀዳማይ ተሓታቲ ከም ዝኾነ ብምጥቃስ ምስ ክልተ ገበን ዝተሓባበሩ ሰዓብቱ ኣብ ቀይዲ ክእትውዎም ከም ዝኽኣሉ ሓቢሮም ምስ ቅትለት ድምፃዊ ሼድሁ ሞስዋላ ተተሓሒዞም ዝወፁ ዝተፈላለዩ ሓበሬታታት ከም ዘብርህዎም እቶም ምስ ጥርጡር ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ዝርከቡ ክልተ ሰባት ነዚ ድምፃዊ ንምቕታል ተልእኾ ዝሃቡን ንዋታውን ፋይናንሳውን ደገፍ ዝቐረቡ ምንባሮም ተፈሊጡሎም ዜናታት ፖሊስ ኣብዛዚምና ኣለና ክቡራት ሰማዕትና ምስ ተረፉ መደባትና ክሓድገኩም ብወገነይ ሰላም ኣብዚ ሓለፈ ሰሙን ብወነንቲ ትካላት ምክፋል ጸዓት ጋዝ ንዝተፈጸመ ምድንጋራት ዝምልከት መደብ ኣቕሪብና ምንባርና ዝዝከር እዩ ሎሚ ድማ ምስ ጥርጡራት ዝምልከቶም ሓለፍቲ ኮርፖሬሽን ፔትሮሊየም ኤርትራን መምሕዳር ንኡዞባት ፅራትን ዝተኻየደ ቃለ መሕትት ቀጢልና ኣብ መደብ ምክልኻል ገበን ከነቕርበልኩም ኢና ክትከታተሉ ብኽብሪ ንዕድም كبران سمعتي دمت بوليس إرترا أبز حلف مدبنا مسمر ماري سالساي مدبر بوليس زوا معكل كومون أم متفق توافيرهم صنحو وننتن تخاريتن مكفال غاز نايزكيرنا كالو محتت قداماي كفالو تفني منبارو ذكريهم بلومون بستورترات زملكتهم حلفتي كوربوريشن بيتروليوم إرتران ممحدار نوزوبات أتراتن نايزكيرنا كالو محتت كالاين ناي موداتان كفال سعيبو قربيو مكتالكم بخبر نعدم طرطور علمايو نقوسا اب مكفال غاز بيت غرغش سسرح تكنيشانيو إسياس بسرات دما وناني مكفال غاز اب كحوتايو كلتيوم زنبروم ناي متفا ركبن ربحان كገልጹ خلو كمزي يبلو سراي ابو كم تكنيشان نيرو انا هفشاو انتنيو كوبون اي نبرن نغازا كمزي غاز سلازدليني مستوم دا غاز كباتاتو ترف زلوم غاز ندهابوني نغاز هيتقم نري دهري دمو حدا غزي كترفني كلو مسايزلو اكفافالا يالو سايز بحال نو يوسد نيرو بيو تاكس زلو بغمي غاتوصو نيركا انتاي خنيرو متساركم سياسي انتاي يوت انداغاز يحطهم مو اكسس تلوم
بتسرحتني وقالجيرو كيدو يوصوص ميتي كلت ميتي مكسبي بنينا بت أنت تروح وزنيرو لأن حفشاوي يعني نجازايله تا أنت يتكمل نتوم دجازات رجوم مسمسها يدوللو እሱ ከይዱ ይህቦ ቶም ሪጋ ፍሉጥ ሾው ንሳቶም እሱ ቤት ዘሎ ቤት ሰራተኞ ብሳይክል ዲው በመኪኑ ከይዱ ኣብቲ እንዳጋዝ ይብጾ በተሪጎም ይዞም ይመጹ ኣብቲ ቁጥር ያብናታቶ መቴዮም ተመልሶም ይዞም እንዳጋዝ ይከዱ ኣብቲ ምክፋል ከጅመሩ ሰዓታት ከምዚ ሰዓት አለኹ ይብሉ ኣብቲ ምክፋል ትሮ ይህቦ ኣብ ቁጥር ያም ዘትብሎ ጅንዓብነት ريغا دهر كلته سلسته معالتي نايت انداغاز ريغا تولو قدم كلته سلسته معالتي كيدو يبصف تطرو بتعمت مولو ناي غزاي شفيني 10 غلطات تروي يكون ناوتو 10 4 10 3 10 5 يكون جيت غزي بجاي سكور ناوتو كوم يكون كل عامت سلسته ورا دم ناي غزاي دم انت ترو يقبر نيره انتاي نيرو ربحها نسخ انتاي نيرو ربحو اندي يعني ناتو يغرمك ناتو ايفلطني مكنياتو بزو ديبلي ما ينزراربنينا أبناتي جن هذا تروس كاب كلتميتي بيننا. تسارع صبيكات فلتها ترفز بحال اللوديو. نو ترفز بحال يلن كم زبالكاية من قصة تكال سلسكونا ترفز بحال يلن جن. السوم من البات يرى بحلو سلزولو كابت زرا بحلو يبني كوني ليه تاكل تميتي زبالكو. تويات كمية يعني هجيني سايس سدد كله كان كبارباتنا 5 زي من الاترو يهليو نيتوك ديو ويكا لي عين تترو تباقيهم زي قبلو تتكال اترو يهليو تقصر كوت 4-5 سلزولو تن ساعة وزيا تا قصر يبودلي شو تن ناسدن اترو سني ملعب أموداتا حزبي بدل نيرو الكارو تحسب من زبالكايو حقي كوتا بحزب كعطو زقبو كوتايو نبانا زمسو زلو وداتا يقرمكا بكا تقاقينا عينا نبل قلسي جمس علماء كابتن زرخبني نحنا زبنا نحنا زيارة نعقرب بحيل يعني تنسلسي ناتين كل جزء مالتي نسو دوم صالخا تنداغازا زهوي نايتن انداغازات مالت كنتاي مالتي حج انداغازات دتن معدل انداغازات مش الله نسن زهبو مالتي نيرو نعيلو زهبون غزايلو زمصو مالتي تا ترف زرخبا خاي شيطا مالتي نيرو تاكال تاغباب سنتاي نيرا تانا يغزو تمليات تصنيحاسين عاي شيطا مالتي حجن احنا 5 قرشين نتا 5 يلنا نحاري بايلنا خمان يسيف زبال مسانا مسارحتنا له مسوخينا انا ثاني 5 قرشي وسخنا تنقبو كن نحن هوانا المالتي بخميهم تمصون يركم تغازك بخمي نباغاز متصنيرو انت اي حجي ممتيكو خافتن داغاز اندي حجي كابتن داغاز كلك خلاص تن معدل داغاز ادلو مالتي كاوي يد متصنيرو نسو تسديدو سيدي ابلنا خافتن داغاز كاوي كاباي دهوم دولن سحجتي معدل غاز زلو يزهو زلو علماء مالتي جين علماء مستوهبي نحنا نوستاد لنا مس علماء كفتا استراخمنا الاول حجو وحده غبردي كبابي 29 انت اعتارخين مالتي قبل تشحن 10 مالتي زحجي تخيلوا نس ملي يكون عندها اوطيو غاز مالتي كابتن دا معدلات غازات زلوا كن كاوي توهيو مالتي انا انتاي نيرو تعلام حجي سخاخا وختوسد كلخا لكانات كما كفافل غاز انتاي تعلام انا لا نحجز له والحنتي نعيد انت علما مونت 5 قرش رخيبنا نحنا تا 5 قرش نخسف له انبر والحنتي هو شو مونت 100 ولا تشيطاسي نحنا شو مونت 50 كان شيطا وي شو 50 تغزي خا شو مونت قاد شيطا هم مالتي تا 50 رخبه دبلك لخسي تا 50 سنه مقدنا حريبان اتولا مالتي انبر كلا يكون تنكالتن غنزب تمخسلنسي معين و400 وصل حساب 450 كم مالتي تلوستو ገንዘብ مالتي لك جيجات بلو لها عندها قلنا تاناتو سي نشطوا لنا احنا نعينا زياده مشالو حجوز لنا هنا زغبرنا هنا برزي ما عرفندو كمان كسايزول لي مثلا مخنيات بزخ تشحن 20 كلتنسي زخونه عينت اي تغبور ስለዝተባሃለ اي تغبرن مالتي صبا الله جيجا كاب استفاله خاطن معدل غازا دلا استطعم وسن انا خاطئم نخاي وسن مالتي برلك عزي جيجا مخانو فليت الله حجي بلكع اكسس الله دي حجي اكسس حجي بلكع يلن ندي كن كلت حبا كن سخخبون لمينكا تتوغل ملله تزي كوينو خاله زوهاب يله لكع جيجا ايوا تن 450 لكع حزبي كغلغلن خخل الله نزمصسي انتي مختم مهارو لخخل لك تماهركا حساب غرفتو وللخا لك مالتي تماهرنا لنا مالتي
አቶ ፍቅር ኤልያስ ግዚያዊ አካያዲ ኮርፖሬሽን ፔትሮሊየም ኤርትራ ክኸውን ከሎ አቶ ናትናኤል ሀብተ ሚካኤል ድማ ግዚያዊ ሓላፊ ማርኬቲንግ እዩ ትካሎም ምስ ወነንቲ ምክፋል ጋዝ ዘለዎ ርክባት ብኸምስ ዝዕብ ገሊጾም ኣለዉ ጋዝ መንግስቲ የምጽእ ብመንገድና ንህዝቢ ይከፋፈል ሕጂ ኣብዚ ቀረባ እዋን ግን እናበዝሐ መሲቀል ጠለብ ናግን ኣብዛ ዞባ ማእከል ጥራይ ከ19 ክሳብ 20 ሺሕ ዝኾኑ ሓደስቲ ጠለባት ኣለውና ሓደ እንዳ ጋዝ ክዕድል ንሕና ንሱ ስምምዕ ኣለና ነቶም ውዝግባት ጥራይ ክገብር ኮርፖሬሽን ፔትሮሊየም ኤርትራ ኣብ መላእ ሃገር ብጋምጋም ከባቢ 125,000 ህዝቢ ኣገልግሎት ይህብ ከም ተወሳኺ እዞም ህዝቢ እዚኦም ብፍላይ ኣብ ዞባ ማእከል ዘለዎ ህዝቢ ዝያዳ ሃልኪ ስለ ዘሎ ብቁልጡፍ ኣብ 2 ወርሒ ንኽበፅሖ እቲ ትካል ብዘለዎ ዓቕሚ ብገለገለ ምድኖ ጋዝ ገጋጥም ክል ቴክኒካዊ ጉዳያት እምበር ኣብ 2 ወርሒ ከም ዝበፅሖ ዝገብር ንምዝግባት ህዝቢ ዘሎ ማለት እዩ ኣብዚ ዝሓለፈ 2 ዓመት እውን ብዝያዳ ጠለብ ሃልኪ ከም زيادة بمحتاج زوا مأكل بتناقامي طلب قريب لنا له ቅድሚ ዝጠለብ ምቕባልና ግን ኣብቲ ምጥፋእን ስርቅን ከም ዝረፈታት ተረኺቡ ዘሎ ክንፍትሽ ኣለና ልክ ከም ተጠቂሱ ዘሎ ኣብዚ ብመገድ ሳልሳይ መደበር ተታሒዞም ዘለው ዘንዳጋታት ኣብ ነፍሲ ወከፍ ዳጋታት ልዕሊ 100 ዝኸውን ዓታሩ እንድሕር ኣሎ ጠለብን ቀረብን ኣይሳነን እዩ ዘሎ ክትብል ኣይትኽእልኒ ምክንያቱ እዚ ስርቂ እዚ ክፃር ኣለዎ ከም ተወሳኺ እውን ኣብ ቤተ ገርግሽ ኣብ ናህና ቦታ ዘሎ ኮርፖሬሽን ፔትሮሊየም ኤርትራ ቤተ ገርግሽ ማዕከል መዕደል ጋዝ እንታይ ፀገማት ኣሎ እሱ እውን ምዞም ዳጋታት ተሓባቢሮም ዝገብሮ ዘለዉ ስርቂ ንሱ እውን ክፃር ኣለዎ ነዚ ኣፃሪኻ ኢኻ ጠለብን ቀረብን ይሳነድ እዩ ዘሎ ኣይሳነን ኣብ መደምተምታ ክትበፅሕ ዘለካ ኣብዚ ዝሓለፈ ኣዋርሕ ብዝገበርናዮ ምክትታል ንኣብነት ኣብ ምሕደራ ኣባሻውል ዘጋጠመና ብተደጋጋሚ ካብ 2021 ሕፅረት ኣለና ብዙሕ ተገልገልቲ ኣለዉ ዝብል ጥርዓናት መፀና ነይሩ ካብቲ ዞባ ማለት እዩ እዚ ከዓ እቲ ምምሕዳር እንትዳጋዝን ክኸድዎ ፀኒሖም ፋሉላ ካይዳ እዩ ነዚ ምፅዎ ንኣብነት ኣብ ምምሕዳር ኣባሻውል ኣብ 2 ወርሒ ንሕና ዕትሮ እናዓደልና ህዝቢ ግን ኣብ ወርሒ ኣብ ዓመት ሓንሳብ ይወስድ ኣሎ ክብልካ ከለዉ እንታይ ፀገም ኢልና ንምሕዳር ኣብ ተወከስናሉ ብዙሕ ህዝቢ ተገልገልቲ ኣለውና ዝብል እዩ ናይ ባሕቂ ግን ብዙሕ ህዝቢ ድዩ ነቲ ጉዳይ ክነፃርም ሰዓተና ግን እቲ ጉዳይ ካልእ ኮይኑ ፀኒሑ ኣብ ነፍሲ ወከፍ ዕዳላ ልዕሊ 100 ካብ 80 ክሳብ 100 ኣብ ስርቂ እንድሕር ተዋፊሩ ትዳጋዝ ብሞ ከዓ ብምሕዳር ዝመፅእ ዝምላዕ ዓታሩ ኣብ መወዳእታ እቲ ህዝቢ ዝህሰብ ዘሎ እቲ ስርቂ ከዓ ልዕሊ 100 ዝኾነ ስርቂ እንድሕር ኣሎ ከዓ ኣብ ሕፅረት ኣሎ ክትብል ኣይትኽእልኒ ኣብዚ ቃ መደምደምታ ትበፅሕ ማለት ተመሳሳሊ እውን ምዝ ጉዳይ ዝተኣሳሰር ሳልሳይ መደበር ሒዞሞ ዝነበሩ ኣብ ቃሕውታ መከፋፈል ጋዝ ዘላውን ተመሳሳሊት ከምኡ ምክትታል ምስ ገበርና ኣቐዲሙ ኣብ ሳልሳይ መደበር ጉዳይ ከለዎም እንደገና ኣብኡውን ተን ምምሕዳር ከባብን እቲ ዳጋዝን እቲ ዋጋ ናይ ህዝቢ ኣብ ውልቀ ረብሓኦም ከዕልዎ ፀኒሑ ማለት እዩ ከም ዝመስል ምምሕዳር ንዞባ ምክትታል ስለ ዘይገብር ዘሎ መካፈፈልቲ ጋዛት ብዝሒ ብዘይገድስ ዓታሩ ካብ ናይ ህዝቢ ሙዝጉባት ተገልገልቲ ወፃኢ ዝኾነ ኣብ ትካሎም ክትሓዝ ኣይፍቀድን ምክንያቱ እዚ ተጠቂሱ ዘሎ ብዝሒ ዓታሩ ብዘይ ኣፍልጦ ምምሕዳር ዞባ ቤት ፅሕፈት ኮርፖሬሽን ፔትሮሊየምን እዩ ክምላእ ፀኒሑ ኣብ መወዳእታ ከዓ ዘይሕጋዊ መሸጣ ከም ዝውዕል ርዱ እዩ ስለዚ ዓደልቲ ጋዛት ካብ ናይ ተገልገልቲ ሙዝጉባት ተገልገልቲ ህዝቢ ወፃኢ ዓታሩ ክሕዙ ብቤት ፅሕፈት ኮርፖሬሽን ፔትሮሊየም ኤርትራ ክልኩል እዩ ንኣብነት ሓንቲ ዕትሮ ብምምሕዳር ዞባ ተመዝጊባ መሊኣ ክስምስ ተመልሰት ልዕሊ 5 መዓልቲ 6 መዓልቲ ከዓ ናብ ትካል ክፀንሕ ይብላ ናብ ተገልጋላት ትበፅሕ ኣለዋ እዚ ንድሕነትን ካብ ስርቂ ንምክልኻል እዩ ካልእ መቆፃፀሪ እንጥቀመሉ ኮርፖሬሽን ፔትሮሊየም ኤርትራ ከዓ ዓዲሉ ምስ ወደአ ፎርም ኣላ ብግቡእ ናብ ህዝቢ ከም ዝተዓደለ ምምሕዳር ዞባን ዓደልቲ ጋዝን ዝፍርሙላ ስለዚ እቲ ዝሃብናዮም ዕትሮ ናብ ህዝቢ ከም ዝተዓደለ ብክታሞምን ማሕቶምን ገይሮምን የረጋግፁልና እዮም እዚ 100 ልዕሊ 100 ተረኺቡ ዝበሃል ዘሎ ኣበይ ፀኒሑ ምምሕዳርከ ናብ ህዝቢ በፂሑ ናይ በፅሕን ስለምንታይ ደይረጋገፅ ከይረጋገፅ ድዩ ኸ ማሕተምን ክታምን ዝሃርብ ኣብዚ መደምደምታ ኢና ንመፅእ ማለት እዩ ታቐንዲ ኣርእስትና ሕጂ ጠለብን ቀረብን ምስናይ ክትከውን ተኾይና ጠለብን ቀረብን ክሳን እንተኾይኑ እዚ ስርቂ ዘሎ ክፀሩ ኣለዎ እዚ ስርቂ ዝኣፅሪና ኢና ከዓ ናብ ሓድሽ ተገልገልቲ ምቕባል ክንኣቱ ንኽእል እዚ በዚ ኣጋጣሚ ህዝቢ ክፈልጦ ዘለዎ ስርቂ ኣብ ዘጋጥመሉ እንዳጋዛት ኣብዚ ከዓ ዓብ ተሳትፎ ዘለዎም ኣካላት ከዓ ህዝብን ፖሊስን እዮም ብህዝብን ፖሊስን ጌርና ኢና ከዓ ነዚ ስርቂ እዚ ክነፅርዮን ክነጉድሎን ንኽእል
መምሕዳራትከ ብኸመይን ሰርሓ ጋዝ ናብ ህዝቢ ብግቡእ ንኽበፅሕ ዝገብሮ ዕቱብ ምክትታል ብኸመይ ዝሰላሰል እዝን ካልእን ኣመልኪታ ኣመሓዳሪት ንኡዞባ ፀፀራት ወይዘሮ ዳሃብ ኣባይ ብኸምዚ ስዕብ መብርሂ ሂባትናላ ንከታተል ጋዝ ክዕደል ከሎ መጀመርታ ኮርፖሬሽን ፔትሮሊየም የፍልጠና ኣቐዲሙ እቶም ዓማዊል እዮም ዝኸድዎም እቶም ኣፍካፋፈልቲ ጋዝ እታ ኮታ ሒዞም መፅኦም ክንዕድል ኢና ምስ በሉና ንሕና ከዓ ስርዓት ንገብረሉ ማለት እዩ እንታይ እቲ ስርዓት ነተን ሓለፍቲ ጨናፈርን ሓለፍቲ ጉጅለን ካብ ኣመሓደርቲ ከባቢ ጀሚርካ ተሓቢሩ ነፍሲ ወከፍ ጉጅለ ነናቱ ኮታ ሒዙ ክመፅእ ወላ ኣብ ኣተኣታቱ እውን ብሰዓታት እቲ ሓደ ብድሓደ ኣብ መስርዓት ንኸይውዕል በብሰዓታት ከም ዘእትው ንገብር ማለት እዩ ተቆጣፂርና ምናልባት ካብቶም ዘቕርበቶም ተመራሒት ጉጅለ 30 ተዋሂብዋ 27 እንተደኣትያ ወይ ብመገሻ ወይ ገንዘብ ዘይብሉ ኮይኑ እንተዘይእትዩ እተን 3 ዕትሮ ኢቭን ናቶም ካልኦት ብሎካት ክኸይድ ከም ዘሎ ኢና ምቁፅፃር ንገብር በቶም መሓውርና ናይ ጉጅለ ናይ ጨንፈር ኣመሓዳሪ ከባቢ ከዓ ብዓብዪ ማለት እዩ እጂ ኣብቲ ግዜ ምዕዳል እቲ ኣገባብ ምቁፅፃር ዝያዳ መን እዩ ዝቆፃፀሮ መምሕዳር ናቱ ተራ ኣለዎ ድዩ ከመይ ይመስል እዚ ክዕድል ኢሉ ምስ ሓበረና ግዜ ንገብረሉ ኢና ነቲ ዓሚል ደሎ ደከፋፍን ከእቱ ግዜ ክህበን ከም ዘለዎ እቲ ህዝቢ ቅድም ክሕበር ኣለዎ ናይ ታብታብ ስራሕ ከይስራሕ ኣብ ናይ ታብታብ ስራሕ ከኣኒ ንዘይመዓሉ ንኸይዕደል ንሕና ክንሕብረን ኢና ጠቅዑ መዓስ ዕለት ከም ተእትው ንብል ኣመሓዳሪት ከባቢ ነተን ሓለፍቲ ብሎካትን ናይ ጨንፈርን ንፀዊዓ ክዕድላ ምዃነን ነፍሲ ወከፍ መራሒ ጉጅለ ከዓ እቶም ተሸረፍቲ ኣካል ብሊስታ ገይረን ከቕርባ ምዃነን ምስ ኣቕረባ ከዓ ኣብቲ ናይ መዕደል ጋዝ ጠጠው ኢለን ናይ ዘእተወን ዘይእተወን ሓበሬታ ኣብታ መዓልቲ እቲኣ ክሕብራ ከም ዘለወን ንፅቢሒቱ መዓልቲ እተን ተሪፈን ዘለዋ ነተን ካልእ ጉጅለታት ክወሃባ ከም ዘለወን እዚ ምቁፅፃርና ንገብር ኣብዚ ሓያል ምቁፅፃር ዘለዎም ሓለፍቲ ጨናፍር ኣለዉ ናይ ግንባር ሓያል ምቁፅፃር ዘለዎም ሓለፍቲ ጉጅለታት ኣለዉ ከም ሰብ መጠን እዚ ብቮለንተሪ እዮም ዝሰርሑ ናይ ብሓቂ ኣብ ርእሲ ተደራቢ ስርሖም ግን ናይ ሕልና ስራሕ ካብኣተ ኸያ ከኣኒ ዲግ ኢልካ ነቲ ብዶላር ገዚኡ መንግስቲ ወይ ግንባር ተቕርቦ ደሎ ንህዝቢ ብርትዓ ዋጋ በታ ተሚንዋ ደሎ ኮርፖሬሽን ኤርትራ ንክኣቱ ምቁፅፃሮም ዝዕብዩ ኣዝዮም ሓያላት ኣለዉ ኣብ ገለገለ ከዓ ሸለልትነት እንድሕር ተራእዩ እዛ ተራእያ ዘላ ምሕዳር ንኡዞባ ገለገለ ሓለፍቲ ጨናፍር ኣብ ግቡእ ዘይተኸታቲሎም ከዓ ነዚ ሃጓፍ ዝተጠቒሙ ሓደ ናይ ገዛእ ርእሱ ረብሓ ዝድሰብ ከዓ ነቲ ዕድል ተጠቒሙ ከዓ ይበለፀልካ ማለት እዩ ሕጂ ክሳብ ክንዲዚ ዓይነት ምቁፅፃር እንዳሃለዎ ከሎ ዮናታን ዝተባህለ ንኣብነት ካብ 2020 ክሳብ መፋርቕ 2022 ኣብ ዘሎ ግዜ ንሓንቲ ራህዋ ትበሃል ኣብ ኣኽርያ ተከፋፍል ክሳብ 250 ዝኸውን ጋዝ ከም ዝሸጠላ ብፀሊም ዕዳጋ ኣብ መደበር ፖሊስ ተፈሊጡሎ እዚ ብኸመይ ክኸውን ክኢሉ ብልክዕ 250 ጥራይ ድዩ እቲ ምጥፍፋእ ዝተኻየደ እዚኣ ዝተፈጠረላ ምክንያት እቶም ሓለፍቲ ጨናፍር ኣብዛ 31002 ትፅዋዕ ብኮድ ድኹም ምቁፅፃር ስለ ዝነበሮም ጥራሕ እዩ ቀፃሊ ንነግሮም ኢና ሕራ ኢሎም ካኸዱ ግን ጠጠው ኢሎም ተደኣ ዘይተቆፃፂሮሞ ሓደ ንረብሓ ርእሱ ዝደልየ ከዓ ባላሓተላ ዮናታን ኩል ግዜ ከምኡታት ይገብር ከም ዘሎ ዘይሕጋዊ ሰራርሓ ከም ዝገብር ምሳይ ቀፃሊ ክትዕኔርና ዳርጋ ተሰማሚዕና እውን ኣይንፈልጥ ኢና ማለት እዩ ሕሉፍ ሓሊፉ ኣብ 2018 መወዳእታ ዕትሮኩም ዘይወሰድኩሞ መሊኡ ሶሙን ገይሩ ተባሂሉ 50 ነቕፈር ስብናይ ምን መምርሒ ጥርዓ ምስ መፀና ኢሚድየትሊ ትመልሰሎም ተንሓ 50 ነቕፈሩ ብምንታይ ምክንያት እዮም ትነግረና ካልኣይ ግዜ ሳልሳይ ግዜ እንድሕር ኣቢሉ ድቐፅዕ እቲ መምሕዳር እምበር ንስኻ ናትከኣታዊ ይኮነን እዚ መንግስቲ ዲል ኣለካ ምስቲ ኮርፖሬሽን ፔትሮሊየም ንሕና ኢና ህዝብና ንቆፅዖን ነማእዝኖን ንስኻ ክትቀፅዕ ይግባእካን ኢልና እዚ ሰብዚ ግን ኣብ ሓንቲ ዕደላ ጥራሕ ኣብዛ ሕጂ ዘጋጠመት ኣብ ዕለት 19 ወርሒ 6 ሓደ እታ ግዜ እውን ናይ ዕለተ ሰነ 20 ሰነ ድሮ ስለ ዝኾነ መቓብር ሓርበኛ ምፅራይ መደብ ጌርና ዕለት 18 ሰነ ንህዝቢ ናይሕና ንዕለት 19 ተዋዲዱ ክነሱ እሱ ከም መንእሰይ መጠን ከማን ኣብቲ ምግራብ ናይ ሃገር ክዋደድ እዩ ዝግብኦ ገንዘብካ ከተማዕርልካ ምፅናሕካ ተባሂል ኣነ ናይ ብሓቂ ሕማቕ ሰምዕኒ እቲ ህዝቢ ሓቢርኒ ንዓይ ስለምንታይ ንሕና ኣብ ማእከት ከለና ይዕደል ኣሎ
تباهيله تحتيته ططوا بالليل وديني امودو غين مالتي كاو اني نيو مقصاري حيله بكل انتو يناتان كم نسيمتن حق هاجر تختيلو ايكدن ابزع عدلازي اخا نايميتن اسران حمشن اتري قفافي ابحنت ورحي ابحنت عدلا بيتن اسران حمشن اترس مسرهوا از تنغير زلس كاب بحر بچلفا طرحي كالين حزبي اطفافي ويناتن أنا تايكبل دلي كوربوريشن بتروليوم نايم حق كمان دقومي شحن سجتميتن نايم أبو عزيا عند هابون كله نايم أنا المراقفن ترحم بخفلو إتمس أنا المراقفن كأب ترتعوي 5 سنتيم بترايا خلا 7 سنتيم مسمايا خلا إذا أنت رابح إن 450 دين 430 دين أزي وحد هنا إن حدا سبس 560 كلتن نتبع 10 سنتيم يتوسحب كلتا سبنت سرحون زغانن قطر يكونن ما دوغيمو خلو منغستي نهز بسلازخوني سلازي مول مخسب اللهم مخسب ابرس مخسب غيرهم ناي بوحيلا كايدا خودت سلازدلي طحي خلعنا بوغني زخونه ناي سرح ممرحي خمزي يبلونن كابو زرخبو اتاو اخل كمزي يكونن سلازخونه دما ابزي حقاو مشطا صعات كم توافري يوناتان زدقس ابز زلكي نبري خمي يمثل طبعا مجمرتا كوربوريشن بتروليوم نصورن صوري زخونه اكايدا يزلوم بتي انا فيدباك دوبنا مخنياتو انتاي خبل دلي حزبي مزين خوسد كم زلو حنتي نعمنت كم إرسوك 10 انت حركينا 27 كيلو خم تمزان حنتني 15 كيلو خا 30 كلتن كم تمزان سقع دقيق كم زي تزبخ فلطكم زلون انا حبرنا احنا افتحتي نهزبي نوردو كم حنت عترو خا 10 كلتن افا مخصب اللهم مغنياتو بخيلوتات بخيت كمتي حبريتات اللغبه 25 قرشي دحر كيناتا نحنت خيلوس بو ترابيحو 10 قلت نعفا مخصب اللهم كم حنت عترو مخا منغست እንዳደጎሞም ናይ مسعان እታ ኣብ ናይ ምርጋፍን مسعان ጌርካ እቲ ኮታ ናይ ህዝቢ ወሲድካ እዚሞ ኣብ ልዕሊ ህዝቢ ምሽክዕላል ጥራሕ ተገይሩ ዘሎ ንመخصቦም ክብሉ እምበር ፔትሮሊየም ዝሃቦም ዲል ገዲፎም يوم أفكار مخصبات زاتو دلو زبصادية. عندي شوية تحرككم كوسر الله مسخر سقومتي انتهي مسر مزيون. برتعوض عند حرزي شو تقول فدقا كم جزء متى انقطع بمحضر لها بكام نحن بوجنا يوناتان كم زعينة مشت أجرو إداجا خفت بوجنا كم محضر متى أنا ينفقد لنا كسنة كان قريبين نحن نبيت فردي ولا من بوليسي. زيهم صازيهم كير الله مخنياتس $1 متي بنعفان ده تشت الله عند حركهم كون دول أخينو نزيهم كتعليم زلكا واحدون يبلنا نكو تزول واحدس تنساتهم بسرقوا زل أبيز بتزعتهم دين تراجع أزبل رديت علم لازم بوجنا أنا يوناتان كقصد ويكم زعم صلوا زهون يكون من محدار كقصلهم يبلون زبل رديت علم أنا بوجنا زلنا حتى السنين هرن ودي اللهو بوجنكي كتكسلوا وخلف يبلون تبلينا قرن طلع عندكمتي حدا أما حضرتي لأسان زباتات حيال مقصصار مس أما حضرت خبابين محاوراتنا جنبارن وجلن كنجبر حزبك أبعبيو كبدل كله شلل كبل يبلو أبنت قال تسمعها ورح يجرو عترة أي وتر أبغى خين كذا أخهم تقول نفط محدار متي سلمتاي ورح يجرو سلمتاي ورح يسرح ورح ينتهي كنا بدل تبع كفاف الغاز سلازي تهزبي نقحاتو كبابيلو تتوهيبو العدل أبربحو أخو علن حكوين صدماتو حبر كله بيلك حكيم قريب كاتفوس مداني كاتركب تمفتحك أصل الرغبة مقص أرنا حيلا له كلنا هزبخ صدماتو جلس الله أما دمدمتا زي حلافنتاويان نقادو أبز بزحلو جزي زبدل هزبيو زوم بحجز تخصصو وننتن تخاريتن مكفال غاز دما بسري شللتنت تقاصاصرتي نتي بدغومان اب حزبي بزغبا كباص احزن برو غاز كم دلايوم واغاتات اناسلعو صقم حزب خوينوم صنيحم يوم بزغاطامي حزبي كم زعينت تريوتات اب زغهادلو اتوصع بقندو نعو مخانو تگنزيبو ابوانون ممحدار بوليسن كالوت زملكتهم اكالاتن حبريتا كهب كم زغبا نزخخر
ክቡራትን ክቡራን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ንሎሚ ዝበልናዮ መደባት እዞም ክትከታተልዎም ዝፀናሕኩም እዮም ነይሮም ኣብ ምድላውን መቕረብን መደባት ንስኹም ፀናሕና ካፒተን ብርሃን ዘከርያስ ኤርምያስ ኣስፋሃ ተስፊት ገብረ ሚካኤል ሽሻይ ተመርሶ ኣቤል ኣብርሃም ምስ ቴክኒሽያን ዓወት ጣዕመ ብምዃኒና ክሳብ ዝመፅእ ሰሙን ባህሊ መደባት ንራኸብ ሰላም ቅነ